دشمن کان. اهي سڀ هتي ماڻهو گڏ ٿيا آهن مولوين جي واعظ ٻڌڻ لاء، اسين اوهان جا چاچا جا پٽ آهيون ڇا؟ ڪهڙي شيء اوهان کي آندو آهي؟ علم دوستي آهي. علم واري جا چاهيندڙ گهڻا، يار گهڻا، مال واري جا دشمن گهڻا، للي جا دشمن، چور دشمن، ڌاڙيل دشمن، ڊاڪٽر دشمن، پوليس وارا دشمن، جيڏانهن ويندين اوڏانهن ڦر ۾. پر گهر جا ڀاتي به دشمن، ڇورا پيا چون ته ابا مري ته ملڪيت ورهين، اهي به دشمن. للي جا کيسا پٽيندا، ڌاڙيل بندوق هڻي پئسا ڦريندا، پوليس وارا روڊ تي لڪڙو جهليو بيٺا هوندا. ڪاغذ کڻيا، ڪاغذ کڻيا. هي موٽر وي پوليس ڇا ٿي ڪري؟ هي موٽر وي آ. گوڏي جيڏا ڊمپڙ، يپڙ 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 ڪري گڏا گڏي تي ويٺا آهيون موٽر تي. روزاني گاڏي وارن کي چنبا هڻي رڳو پئسا پيا ڦرين ٻيو ڇا. ڦر ڦران ڦر ڦران ٻيا اڇا ٻگها لڪڙا جهليو روڊ تي گاڏي جا ڪاغذ کنيا. ڀئي ايمرجنسي ڊليوري جو مسئلو ڪاغذ وسري ويا نه قانون جي ڀڃڪڙي. بابا پاڪستان ۾ قانون آهي ڪونه. اسان ته اڃا ڪونه ڏٺو آهي. پاڪستان ۾ قانون هجي ها ته هي عمران خان ملڪ جو وزيراعظم ٿئي. هي آهي ڪير؟ پوء ڇا ٿا ڪريو؟ رڳو ٺلها پيا بغل وڄايو. پڻس اڪرام الله نيازي ميان والي جو آهي، پنجابي آهي. عمران خان جو پيء پنجابي آهي. ماء شوڪت خانم مهاجر آهي، هندستان مان آئي ۽ پاڻ پٺاڻ آهي. هن مان سمجهي وڃو ته ڪيڏو اعليٰ خاندان. ملڪ ۾ قانون هجي ها ته اهو وزيراعظم ٿئي ها. ڪري آيو ڇا؟ هن ملڪ ۾ قانون هجي ها ته قائم علي شاهه وزيراعليٰ ٿئي ها سنڌ جو. لهي ئي ڪونه ٿو مڙو جنازو لاش ٿي رهيو ته به ڪونه ٿي لٿو چپڙيو پيو. صحيح ڪرڻ به ڪونه ٿي آيو ته انڌن وانگي هٿ رکي ڏيندا ته هتي ليڪو ڪڍي هتي پڇاڙي ٿي ڇا ملڪ آهي ڇا قانون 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 جي وڃ گهٽي قانون رڳو اسان مورن جي لاء بس اوهان جي لاء آهي ڪونه جڏهن تڏهن بس ڦوڪيا بيٺا آهن ٻه سپاهي هتان ٻه سپاهي هتان ورشا به مدد جا ڪاغذ ڏيکاريا. مدد سان چوري ڪئي آ ڇا؟ ڪاغذ ڏيکاري. مدرسي ۾ ڇورا گهڻا آهن؟ 2200. پوء اوهان کي پئسا ڪير ٿو ڏي؟ پئسا پڻهين ٿو موڪلي قبر مان. جڏهن تڏهن اسان تي ڀوڳيا بيٺا. رجسٽر ڪرايو، رينيو ڪرايو، فلاڻو ڪريو. محمد علي جناح کان وٺي عمران خان تائين ملڪ جو چڱو مڙس ڪهڙو آهي جنهن اسان کي 500 روپيا چندو ڏنو؟ روپيو به ڪونه ڏنو. هي پاڻ بکيا آمريڪا کان پن ٿا وٺن ٿي اسان کي ڇا ڏيندا؟ انڌي قوم. ڪاغذ ڏيکار قانون جي ڀڃڪڙي. سائين مون کي ڪاغذ وسري ويا مهرباني ڪريو وڃو آئون تڪڙ ۾ ته ايمرجنسي ڪيس هو. هي توهان جي کرپي. هل قانون ٻاهر ٿي ويو. دشمن بيٺا آهن روڊن تي. پوليس وارا به ڦر ڦران ۾ ته وري ڊاڪٽر خلق جا خير خواهه. مائي رڳو کڻي اتي پهتي. مائي ماري پوء کڻي آيا آهيو، وڏي آپريشن ٿيندي. جلدي ڪر اهي چار بوتلون، اهي 45 انجيڪشنون ته وٺي اچ. مري ويو مسڪين جي گهر ۾ رڌ هئي هڪڙي. چڱي ڀلي مائي نارمل آپريشن نارمل ڊليوري ڪونه ٿيندي، ان کي بوتلون هڻي بريڪ جون ان مائٽن کي پريشان ڪري آڌيء جو ٻي بجي وڍي مائي کي ٻه هٿ ڪري ٻاهر ڪڍندا، بل ٺاهي وٺندا 80,000. دشمن.